السلام علیکم، کلی چاروکاں، پروگرام وشی سہب ءِ گوما یک پھر پدا شمتی ہوسٹ مرجان عظیم شمے دیما حاضر ایں۔ دعا کاں سہب ءِ بندات وشی سر بہ بی، وشی سہب، وشی روچ بہ بات، کلی راج ءِ واسطہ، بلوچ راج ءِ واسطہ کہ دیمروی کنگ ءَ او دیما روگ ءَ۔ بندات واجہ ہدائے پاکی نام ءَ، زند ءِ یک نوکی روچی، نوکی سہبی مارا شمارا داتے، زند گوازینگ ءَ، جہد کنگ ءَ، دیما روگ ءَ او دیمروی کنگ ءَ۔ کلی راج، اچ کہ ہمک سہب ما وتی مراگش ءِ بندات کنیں گوں ہمے جہد کوشست ءَ کہ مروچیگیں مراگش مئے باز وش، باز جوان گوزی۔ پرچا کہ مئے ہم اے لوٹ بیتی کہ وتی راج و قوم ءِ دیما وتی مردمانا بیاریں، مہلوکا آیانی ما گپ و تران بکنیں، آیانی زند ءِ بارہ ءَ جست بکنیں، آیانی فیلڈ ءِ حوالہ ءَ جست بکنیں۔ تو مروچی مئے کرا چونکہ مئے قوم راجا یک فیلڈ باز دوست بیتی کہ بزاں گشندہی ءِ فیلڈ، سنگنگ ءِ فیلڈ۔ سنگنگ ءِ فیلڈ ءِ توکا بازیں گشندہ استاں کہ آ سوت گشنتی۔ تو مئے کرا ادا مرچی بلیدہ ءِ یک گشندہ ئے نشتا۔ واجہ نام واجہ صدام زباد۔ واجہ ما وش اتک کنیں پروگرام ءِ تہا اتکا بہر زرتگی اور واجہ ءِ گوما گپ و تران ہم کنیں، آئی زند ءِ حوالہ ءَ، فیلڈ ءِ حوالہ ءَ، چون اتکا فیلڈ ءِ نیمگا اور سوت بھی ما اشکنیں اور امید کنیں کہ شمارا دوست بیت۔ السلام علیکم۔ سلام۔ چون شما واجہ، جوڑ وش ئے؟ برابر ٹائٹ، الحمدللہ، سلامتی۔ وش اتک کنیں شمارا وتی وش نیوز ءَ اور وشی سہب مراگش ءَ۔ شما اتکگے تکا دور ءَ چہ مئے پروگرام بہر زرتا۔ چہ واجہ چون اتکگے فیلڈ ءِ نیمگا، چون تی دل ءَ گوشتا کہ منی واسطہ اے فیلڈ شر اے، گشندی فیلڈ ءِ نیمگا بیایاں؟ اے فیلڈ ءَ کسانی ءَ منا شوق بوتا۔ ہر یکے ہمے گپا جن کہ کسانی یعنی من ہمے شوق منی توکا ودتا پیداک بوتا، منا بھی کسانی ءَ شوق بوتا گشندی ءِ کہ ما یعنی گشندہ ئے بباں۔ کسانی ءَ آ ٹائم ءَ ما سک کسان بوتگاں، تقریباً 10 سال ءِ بوتگاں۔ 10 سال بیتگ ہما ٹائما۔ کئے دیستا شمارا شوق بیتا کہ ما اے فیلڈ ءَ بیایاں؟ مئے اودا میتگ ءِ توکا استاد حسین لال بوتا، طاہر بلیدئی بوتا، استاد پذیر بلوچ بوتا، مسلم حمل بوتا، ما ہمانا دیستا مئے توکا شوق پیداک بوتا کہ یعنی ما بھی گانا بجناں۔ گڑا مطلب تئی استاد کئے بیتا، ترا سرسوج کنوک بنداتی استاد کئے بیتا؟ بنداتی ما استاد حسین لال ءِ کرا شتا اتکگاں۔ زیادہ ہمائی گوما متاثراں۔ اچھا، اے سوت گوشگے کہ انچو کہ گوشگ بی یک گشندہ ئے ہرچ وہدا ریاض کنگ لوٹی، سوت گوشگ لوٹی، گڑا شما وتی توار ءِ خیال ءَ کنے تا، ریاض کنے تا؟ جی ہو، ریاض کناں۔ بے ریاض ءَ گانا جنگ نہ بی۔ اچھا، تئی چو نوار اتکگاں، البم اتکگاں یا اناں انگت تک شما ہما سکگ ءِ توکا اتاں؟ سکگ ءِ توکا انچو اتکا البم۔ البم بلے اتکا انگت ءَ سکگ ءِ توکا۔ اچھا، ریلیز بیتا البم شمئے وتی؟ ریلیز، جی ہو۔ اچھا، مارا بندات ءَ کجام سوت ءَ اش کنائینت؟ وتی توار ءَ ما لوٹیں کہ ما تئی توار ءَ بھی اش بکنیں، مئے مہلوک بھی اش بکنت۔ کجام سوت ءَ گوشے؟ لاڈو لیلڑو لیلاڈو۔ چلو صحیح، گلی راج اچ کہ ما بلوچی سوت ءِ گپ ءَ بکنیں تو ما واجہ یک سوتے اش کنیں، بیا ما شما واجہ ءِ توار ءَ یک سوتے اش کنیں، وتی مراگش ءَ پدا دیما بریں۔ بلوچی سوتے کہ شمارا دوست بیت۔ جی واجہ۔ لاڈو لیلاڈو لیلاڈو۔ انچو کہ بلوچی سوت ءِ تہا وتی یک رنگے جتائیں ہستے۔ اچھا، شما بلوچی سوت ءِ نیمگا جب گوشے، شمارا چی محسوس بی وتی زبان ءِ خدمت ءِ حوالہ ءَ، یا ہما شما گشندہ ایں گندے کہ انچو شما ہم متاثر بیتگ ات اور مروچی شما ہم سوت گوشگ ات، شمارا وت چی محسوس بیتے؟ مارا باز وش محسوس بیتیں کہ ما وتی بلوچی زبان ءِ توکا گانا گوشگا ایں و بلوچی زبان ءِ خدمت ءَ کنگا ایں۔ بلوچی زبان ءِ خدمت، شما ہمے گوشے کہ مطلب سوت گوشگا چہ خدمت بی؟ نا، سوت گوشگا چہ خدمت نہ بی، بلے ما یعنی محنت، جہد، کوشش کنگا ایں کہ ما بلوچی زبان ءِ خدمت ءَ کت بکنیں۔ مطلب اے بھی یک راہ ہے نا، وتی زبان ءَ زندگ دارگ ءِ واسطہ کہ شما یک راہ ہے، مطلب۔ سوت گوشگ ءَ۔ کجام کجام شاعرانی سوت شما گوشتگاں؟ باز شاعرانی گوشتگاں، مبارک قاضی گوشتگاں، مولا بخش مستاگ ءِ، علیم داد ءِ، دگہ بازیں شاعرانی۔ شمارا وت کجام شاعر ءِ شاعری گیشتر دوست باں گوشگ ءِ واسطہ؟ گوشگ ءِ واسطہ؟ سوت گوشگ ءِ واسطہ۔ مبارک قاضی ءِ بھی دوست باں، منظور بسمل ءِ۔ اچھا، بلیدہ ءَ چکا گشندہ استاں جو مشہور ہیں؟ گشندہ باز استیں۔ گشندہ بلیدہ ءَ باز آں۔ مطلب مشہوری گشندہ اودا کئے مشہوری جو زانگ گشندہ، بہ بی بلیدہ ءَ؟ زانگ ءِ حوالہ مسلم حمل ءِ۔ مسلم حمل ءِ۔ جی ہو۔ شما کدی دیوانانی تہا مسلم حمل ءِ گوں سوت چیز گوشتگ ئے؟ نا، تنگری منی ملاقات نہ بوت مسلم حمل ءِ گوما۔ مطلب یکے جاگہ شما نندوک ئے بلے انگا ملاقات نہ ملاقات بیتا؟ نہ بیتا منی۔ چیا چو، چیا بیتے مطلب؟ ما مطلب نہ شتگاں، آ چماں کمی دویراں۔ اچھا، مطلب یکے بینا کہ ما گوشی فلاں شہر ءِ گشندہ ئے تو ظاہر گپے ملاقات بیتا، یا تنیگتا شمئے ملاقات نہ بیتا؟ نہ بیتا نا، مسلم ءِ گوما بس نہ بیتا۔ نہ بیتا، باقی گشندہانی ما ملاقات بیتگاں۔ بی نا مردم ءِ دل ءَ یک لوٹی بی، خواہشی بی کہ ما فلاں گشندہ ءَ ما بہ ملاں اور آئی چی چیزے بہ ماراں، بہ سکاں۔ اچھا، اے فیلڈ ءِ توکا ہما جو نوک باندے گشندہ ءَ شما چے گوشیں، آیانا جاگہ چو رسیت ءِ؟ مطلب مہلوک ءِ دل ءِ تہا کہ یک گشندہ مشہورے، مہلوک آئی ءَ اشکنت ءِ۔ نوکیں گشندہانی بارے شما چے گوشگ ئے؟ نوکیں گشندہ جہد بکناں، محنت بکناں، دیما اتک کننت۔ آوازش بہ بی، ریاض بکناں، ریہرسل بکناں، استادانی کرا برواں۔ او آ کہاں دیما ظاہر ہیں۔ اچھا، شما شو استاد بیگ چکا ضروری ہے گشندگی باز ضروری ہے، سک باز۔ انچو کہ چکے ءَ را بے ماتا نہ بی، ہمے حسابا شاگرد ءَ را بے یعنی استاد نہ بی۔ اچھا، تو شما گوشے کہ استاد بیگ ضروری ہے؟ ضروری ہے۔ بے استاد ہچ نہ بی۔ شما وت کجام گشندہ اشکن ات؟ انچیں وقتے نا گوشگ بی کہ باز کم گشندہ دومی گشندہ ءِ سوتان اشکن۔ من ءَ باز ہرچ گشندہ است من ءَ دوست باں۔ درستی گشندہ دوست بہ۔ درست۔ انی کجام گشندہ ءَ گیش مہلوک اشکنگ ءَ؟ شمئے گشندہ شمارا گیشتر خبر بی؟ انوں عارف ءَ گوش دارگ ءَ آں، شاہجان ءَ، خیر جان باکری ءَ، آسمی بلوچ ءَ۔ آسمی بلوچ منی میتگ ءِ گی وت۔ اچھا، شما شنی ہمے گوش گیشتر آؤ، بازیں استاں۔ انوں نام یک کسے ذہن ءَ پیداک نہ ایں۔ بلے یعنی گوش دارگ بیگا۔ اچھا، واجہ صدام، شمارا چہ اے جست کناں کہ گشندہ ءِ واسطہ وانگ چکا ضروری ہے؟ باز ضروری ہے۔ باز انی ما گشندہ گندتی بلوچ ءَ باز کم وانتگے۔ کم اش وانتا، ما وت کم وانتا۔ چیا مطلب ما وتی شوق ءِ پشتا وتی وانگ ءَ یل دئے؟ ما بس ما بلوچ قوم ہمیش ایں۔ ہاں، بلوچان کو تو بازیں وانندگی بھی مردم وانندگی ہستیں، بلے اکثر۔ اکثر جو موشے شوق ءِ پشتا کہ ما شوق ءِ پشتا تو وانگا بھی یل دئے، ہمے جند انچو بوتا۔ چکا وانتا شما؟ ما ہپت وانتا۔ ہپت وانتا۔ ہاں۔ چہ رند پدا جاب چیز وتی کار اسٹارٹ کتگ یا کلی سنگنگ کتا؟ سنگنگ کتا۔ سمجھو کار تو ہچ نہ کتا۔ مطلب ہمے شوق ءِ پشتا۔ انوں 10 سال ہیں دبئی آں۔ اچھا، دبئی ءَ کار کنگ ءَ۔ گڑا ادا شمئے روگ آیگ یعنی کہ بیتے؟ بیتے، جی۔ اچھا، نی واجہ شما مارا دگہ کجام سوت اش کنائینے؟ نوں بلوچی تا ماشاءاللہ شمئے بازی سوت ہستاں، چونکہ مئے بھی لہتے دست کپتگاں۔ ہاں۔ انی منی ہیالا ما دگہ سوتے نیمگا بری، گلی راج اچ کہ یک گشندہ ءِ واسطہ بچہ چکا ضروری کپی کہ آ وتی قوم ءِ دیما برگے واسطہ کار کاں، جہد کاں، وتی توار ءَ کارمرز کاں۔ تو دگہ یک سوتے نیمگا رویں اور امید کنیں کہ شمارا دوست بیتے۔ واجہ صدام اچ کہ بلیدہ یک گشندہ اتکا مئے کرا، مئے وش نیوز چینل ءِ تہا ما بازی گشندہ آناں کاریں ادا آ کایاں بہر زورنتے مئے پروگرام ءِ تہا۔ تو صدام بھی ہمائیں چہ یکے کہ کئیت مئے پروگرام ءَ وہد دنت، بلیدہ ءِ گشندہ مئے۔ تو دگہ یک سوتے نیمگا رویں صدام ءِ اور امید کنیں کہ شمارا دوست بیتی۔ جی صدام، دگہ سوتے شما۔ عشق یل مکان تیٹل، دامنا عشق۔ باز وش، باز منتوار واجہ شمئے۔ وشی سوتے مارا بلوچی تا اشکنائینگ۔ بلوچی سوتے وتی جتائیں رنگے استے۔ گلیں راج، انچو کہ صدام زباد مئے استے بلیدہ گشندہ اے، آ وتی توارے دا سوت اشکنائینگ۔ یک بریکے ما زیریں، بریکے نیمگا رویں اور پدا گیشتریں گپانا ما کنٹینیو کنیں۔ دگہ ہم مئے کرا گیسٹ است، آیانا بھی ما ننداریناں۔ تو دے زیریں کسانیں بریکے، پدا کئیں ساڑی بیں، گیشتریں گپ و تران کنیں۔ مئے گوما بیتاں۔